علی والے کردے کیا ہن؟ انہاں دا ہر عمل ایں واسطے دنیا توں بھاری، انہاں دا شوق مشہد، قم یا کربل دی زواری۔ نجف ڄاوݨ یا گھر رہوݨ مجلساں نہیں چھڑیندے، اے ماتمی ہن جلوساں توں کدی رخ نہیں مڑیندے۔ جلوساں وچ چیندے ہن، جلوساں وچ، جلوساں وچ ہن علم عباس دے کالے علی والے۔